ازول ازول فلاوان ان شاء الله عقلكم بخير ان شاء الله la vidéo بوسيكو كنت تفوك الصحة لهنا ان شاء الله. وين داكشي ما جديد la chaîne وين دنيا ويتسوي مالا abonner abonner ذا انت ما تعجبها la vidéo ثلاثة الخطا نوان يتسوي مالا خدم ميت j'aime ايوا كنا كا la vidéo كي اتوين وتصل غاشي اتدي وتصل غاشي ذا انت اي حال من كاين يفونكوراجي ممكن تكمل les فيديوهات العلي ان شاء الله. يعني يقضي صلاة بخان mais انا حمد مكودا ورتبدي نقشي ورتكي لا نتقي مكان كصلاة باقي معنا انا رساغ les baskets parce que اصنهرا طوموبيل ça fait c'est interdit ما فاستا les baskets يعني الا لان même لا ديري كاين ما سرحو طوموبيل سبلغات نا سليك لاكات ça fait obligé في لي les baskets surtout surtout يعني لان les barrages partout surtout ماكودا الصح الجاي كاين يموجي ما واش les barrages واش la police واش gendarmes mais par contre الجهين لا سواطاس ça fait obligé في لي ادرسا les baskets. تنوفختي تسويفكي بصح تكايي تسويت الحلوة زيت هكذا ال gaufrette ما حمد مليح يفكي موس والو تفغالا surtout غنروح دغا spécialement فوق موشي سفوق لي ماذا لبنيا ميتكا الصباح تحمل تسوى شو غادي حمد غا السوا مانا في حدا الصباح إذا أما غير la peau شغل ترياس مليح هذا انت وابو ابو ما دوغاش بلا ما تصودا ما نصبح اما موزوغ ما صمدون l'essentiel سويتهم لكن ما يعجبش ميني الهاني مليح وابو إفكي ما تبغى مثلا يوغاج وابو كنت بلا بغا غير بلا إيفيتي إفكي صباح surtout ما سخرضمت القهوة اسيدي سومتي إفكيني وحده سومتي القهوة واحدة سيدي parce que القهوة إفكي تشوفوا يا بون مليح مليح conseil في كارتي واطاس لاشي et surtout داونت روح هذاك كي سوا مان سدي mais c'est faux اذا قيف اذا سوا مان سدي اذا قام ما سوم سوم سي غيمي فهمتي اذا اتسوم تمام سي غيمي parce que ما ثلاثة تضطر تصوت ابو تشري خد فهمتي دابا تشري خد ومن بعد ايوا غادي تشوف conseil بابا رحمة ربي إيه ديفكان انت يعني إمقري عمرو كلي يبو 60 سنة كنتوالي jamais ساعة ابو رحمة ربي ان شاء الله tellement jamais تسول شغل كي سيدي toujours ما يدي واجد زمان كاين اللي غدا تسوى ما تسواش حاجة كي دينا الجو ادي زوفك فلاتيني واحد قيمة روح روح تشوف هادي شوفوها ابو دايور ابو زعما ساعة كي problème ديس jamais que ça problème ديس à cause زمان toujours تسوى من الصباح. أقصد الحق دابا الطوموبيل j'ai ramené une bouteille d'eau كي وكاين الصمد مليحة في حدايا كي ما نحوج نعشو اسيد نكس اونت كوشيت هذا اونت في حداي هاي كي تسوي في هاي تجات نفس بوما سنة ناري تجات نعشو تزرم تبي شحال سوون في بوما لكن خطاي هنا كنت ديجا هاي لابون تو غالا كنت غا لابون كنت شو تشاوارع فوالا لا نتجه نومن مي لا انت بيان سور اذا زاد شيء عن حده انقلب ضده شغل اذا قاتلوا زعما خير خير بون خاطر قارن زعما من زمان وتضرون هذا mais خير خير تضرو فهمتي دمش voilà هذا طوموبيل قلنا توها غير زيت tellement ماشي كي بون خاطر كي حمد راس دوها الجهة نزيد حمد راس دوها غير داكي ايوا كي ما تفيريفيا كي صبحيت شغل الادوية اختفت par contre ثلاثة نطلع مع رديهين روح تفيريفيا كس شغل صديق وكلي يتوالي غير bien كلشي parce que عشاني داركز ما تدي بونار دخلي تو غنجي clinique كيما كنت مع كنت دخل طريق وكانت تكسيما وليديس صافي تواقع الماركة شتحنا ديت لا غاشي نشكر ربي ما شاء الله خلا مليح مليح كمان surtout راسي خلا مليح نشكر ربي هو غير تسدي جا خدمة سواء كنت سواء ستريس ان شاء الله زعما يعجبك ما شاء الله. نسلكت تاكي dentiste ماما انا تكسد سيمبو قلنا سيدي كسمد ما كنبقى تكسا غفج لا تكسا غفج تقرا حمت تجيني انت مليح مليح الحمد لله. ثورة انا كسيتنيك يعني غاتي حدايا هذيك على clinique المفوزه كسيني بالبطوط خير ما تروح عندي غدا يقرينا وكنت بلي تكسوني يعني وتقرا حنا راه سيدي بغات لك وتقرا حنا راه حتى l'anesthésie وكل شيء ولدي بصح خدمن يعني بصح خدمن شغل جالسين تقششني لا ليه الله يبارك في الله الصحة تكسيني بتحس سيرو كويس ما خاو تحس لا jamais تحسو كويس هي كنت دينا ما تبغى كنت كنت ونص تروح نتا la clinique اكيد تو من غير سخر ما بغيتش طحت الساري مامو خاطر جيت ولا ديك سنتو الى قصص ديو غادي كنجهد شطوح بغيت شوية السا ثورة اطفى غسل كل ملح تنشلحو كي شطوح ايوا كنت تشمك شطوح تبوني هذا خوت هكا ثورة اسخن شطح الملح بيضا مصرغة خلا خلا الملح خاطر ديجي الماء سالا طونسيون شطح صافي زاد نص شوية هذا وقت مقلي تاكي قران الحمد لله خمرز كي الحاجة ديك جو شنو لي ولكن ادي بو في سيكولت دابا شوية نزيد التمورت ادخل ما شطح ونزيد التمورت نزيد التمورت الحمد لله نخدم تنسو انا ما تخدم السي طونسيون زعما كامل لازم دي تجربه كيما كزيت التمورت حمزة فهمت دابا هكاكي انت بلاصي حديث ورا بامي سمشوك شغل انا تو مثل منها مكتوبات تبغى تبركن تشوفوا في السير ويوك تورا صافي لقات بيضاء ايوا كان واحد الدوشة شرف المثوره جات كسر ال vernis ياكي ثاني جيني مليح مليح نعاود ال vernis ياكي لا لا عطينا des fois تيقوديا ومن بعد ما تيقوديا كاينه هنايا يونا تيقوديا واحد تشوشفنت يكسوكلي القى كاش طاحي ماني ويكس نبقى c'est bon تي كاع خدمة ما نكون متديح سلكيا ولم تفاسني كسد عندهم إشانت في المنيو ذاند ولم ذاند تر ايوا كيف كيفاش يفاسني كيف كيف السوالم ذاك حدا يقري كاع دوك اشياء داسا بيجاما نوع ثان زيزا شحال يشبح لا بونطاكورا وساكا ستوري متوقو غاتي دي جندي جندي تدوغا وشفا غير كاين شحال سوماس فاصون دواكي كان يدي قيمن يا جفيد خمسس ذاك زعما اشوت على سيدي ثمورت العجايب ديجا خدمات تقصد طاقة كيس قبايلي خدمات سيد يا جفيد مليح وبيجاما كي دو غاتيد شفا على قدام 150 عجب 12 شحال كاين يسوا في حديقتي سلسلة لا دوشيو ثورة فات نستينا عطر للجسم كي اش كيف يجيها مليح مليح la marque ابو سعد دغا bleu ياكي bleu ciel كي تزام تزاد مليح مليح مخالفوك في le brun نظن la vérité يزيد مليح مليح ابو سعد اش كيف كي par exemple سلسلة ما كيشطحني ريحه يزيد مليح والله. واش كيف نحمل راس خماكي كيحملو كاس خماكي كيحملو غادي قيمة كاينه هاد لي طاشو كلين نحمل راس خماكي فوالا طريقة السلسلة ديالنا ميم وشبوب قارن زعما طارد بوزي غير كنت غير حصول تقول على خاطر طريسن تاع وشبوب غادي تقعد تخدم عليها تولي غادي تكسر بيتيكي نمشي شوية شبوفيو. سعيغ ال vernis كي شغل orange نعرف كي هي la marque Pure Vie وغادي تدغا ولتما اش كي يشبح يعني وراه تسيا mais كي نمشي تولي كيسوف لي شبح تولي تسيا دوالي c'est la première fois تسيا حصون déjà تبان شغل léger شوية mais les vernis كي تولي Pure Vie كي شغل léger صافي يجاق اسنطانو deuxième couche toujours شغل ما تبغى تفغ نحرم غاشو نحرم مليح شغل foncé مليح استانو deuxième couche مثلا ماشي ديف فهمت ثاني كاين شبي دابليو وزغالا وزغا سكت جاكي كاين هاد مازال استوري مثلا غادي فيه يمشي ديفيغ شغل vernis كي شغل orange mais clair مليح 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 شغل léger ثاني كي امشي خدمة ساعة دروك deuxième couche تجا قبلت هذيك مليح تجا قبلت هذيك مليح ومن بعد ادو غاجا خدمة deuxième couche شبح يشبه شوية جها شغل يونفذو كشكيت كي يا خير مثل شوك تيتذنين يوم خمسة vernis ثاني كي كوكلي ثلاثة deuxième couche اكيكي ولا مشى لا ديفيغ سوا سوا est-ce que كي كيشبح يا خي نا نا مثلا deuxième couche يا خي هكا كذا والله هذا شبح شبح مزيح زانت والله هاكيك شبحه ميسانا deuxième couche ني فغاد يشبح كثر بوا كثر ماشي كيلاك وكذا مزوين. ولم ثورة غادي حدايا وزغاش كي تبان كنتي مليح نا جوج تافات والله مزريع ما شغل ميساني غلا deuxième couche ني مشي ديفان شغل ديفان دي شبح وكثر وكثر يمكن حصل la marque كي تانا كنتي Pure Vie c'est la première fois شغل تعجبني déjà شغل léger الاخر صافي وصافي ال vernis ما تابليكي راه كي في شريم خاص الا ما خربه ما يسهل طريقه غادي مسح mais par contre وين كاين لون كنشطح شغل وراك هو كنا تمسحو mais par contre هو كيتمسح كي هي الفاسين غادي يمسح normal يعجي دار كي مسحاتي دي ديفان راه même pas c'est juste نعرف كنتي تمايل première couche ني شغل اتفق كلي شطح mais استعمل la deuxième couche اتفق اش كيت مليح مليح داونت شغل خاص وجا ما استفتح مثل هذه مستاكيني شغل يتغارى به به، شغل ماشي دوين يتغارى به به كنت قام، mais par contre استخدام les vernis نيغون شغل يتغار، شغل هدا وغسني اتعطرت كان شطح الصلاة دي مثني بين ذقة. mais par contre وكي يعجبني لا نور عندي في المليون بعد الدولار غور كنت كتولي متي ديال اش كي تتعدو في حيث مكان كي زاد. إيه كنتي دينا اقلا من la fin la vidéo la vidéo ان شاء الله يتسوي تاع جمسي j'aime اكدو commentaire et دي تونكوراجين. bye bye، bonne nuit.